زخبركم سمعتنا قدمي 10 عامات صحافي زباو جنبار ديمقراطية فتحن بصاي الامين محمد سعيد باقطامي ربعي هاغراو فيستيفال منسياتن ممرق مبل 23 زوريا هاغراوي اغلغلوتن بزملكت مس حمامه زكايدو علال كمزلو كقربلكم قدما يكفالو انهم مسيحة منسي بقدامنة زغربة اللحطة ناب قلعنة تذكرخا كنملسكا وان قلعنتك أبين بخمينيخا أحلفك تبليا نسوخ ملسن كالله تاريخنا والكاو نقر زي كونه بحفشة تاريخ ناي كلهم ولدثاتيو بزعبو كتزاربن كترين دمايو أقداسي بزوخانة اتحطة كابتل عليه أنا بشحن 947 ورح سلسته اتوليده ودي شديست عامت مسكونكو بشحن 953 مالتيو مس سدرانا ناب سدت ناب سعوديا امريحنا كصاب شحن 991 دما ابو نيرنا بدحريو ناب ايرترا مسينا عباس حدا عامت تقميطه حدا عامت دما ابسمرا ابيت مرتي اسلاميه مالت عداغا حمص تماهيره بدحريو ابدي سابا أبيت مرتي بنادرن بيت مرتي اللعل مكونن أبو مزنبر أكوي كوينة تماهيره أحمد جعفري زبهال أما جمرتا شحن 994 بيلا دما ناب أسمرات مليسه كابسمرا دما ناب باصع أبو حسن شحن 994 اندقنا ناب سعوديا أمريحنا مسدراي مالتيو زبزحت مرتي أب سعوديا ينيرو كتما جدا حانت كابتن فلوطات كتماتاتيها أبا زمهار نيره دارغا كله ناي مباتان كلاين درجه او يتماهير كبل خل لعلي غنا يقصلكم اتسحبنا زنبرت امتنا بوليتيكا ينيرو نيرترا دحر ميدا مسلافيا صبي ازفلطا قدميو دارغا ايفلطاني نيره بنشتي كلخ انا ناب سعوديا تسدينا اب جده اب اخباتات تغادل حرنتي ارترا نساتف نيرنا زتفالالي حلفتي نابو يمص نيرام عثمان صالح صابي يمص نيرو أدريس محمد آدم يمص نيرو كالوت حلفتون أبيات صحفت زنبر يخنو هاغراو سرحات زكايدو نتغادلو حرنتي ارترا وكيلهم اخيباتات يكايدو سلا زنبرو بو نصلو نطفات ابلات دمانيرنا زنبالينا بقندو كمي غيرنا اينا تقاليسنا هاغر نمسرت هاغر نمس زبل نيرو لكعيو مستمرتك نتحزن فتنيرنا غنت صحبت قليل سلا زينبره ناب سرح علم كياتخو ناب سوريا امريحه بشان 955 بيليو اب جده تمهارو كلاي درجه كلنا هاغراو كنتات ارترا وعوعي نيرو منسياتن تمهارون كوينا ابرسي ودما ابلات تغادل حرنت ارترا سلازنبرنا مسبوزحات كالوت 34 خون وتهدرو تعليم كنوسد ناب سوريا اتينا اب سوريا استفعل وتهدرو تعليم ناي كوماندو حكمنا ناي ملكتن كالئن ناستات حدا عامتن 4 ورحن سلطنا بسعوديا قبلنا ناب إيرترا تملسنا قعزنا بجالبا نابورت سودانيو نيرو كابو ناب كسلا أب كسلا أنا أبربعي تخفل تمديبه حانتي ناي كرار تبهال حيل نيرا ناتنا ناي أبا نبرو تبهال حيلون نيرا كابو ناب مايلام دنبلاس مسئيه سلازي كاب شحن 947 كساب شحن 966 تاريخ هوتي بحصر زبله كمس خقلص صنحكيو كابتم 30 نخون ناب دماسقو سوريا زخدنا قله كابهم تسويهم زوزح دما باستفالي مخنيات اب سبعتات نتقال سرح ريحهم ناب امت ولقاو نابرهم اديهم علو اقدم خقلصهم صنحكو نحنا كمنسيات متن كل زنبالينا وي اتوكرنا بخمي هاجرنا مس زبلي نيرو ابتز نبرنالو محبر منسيات زبهال اي نبرن محبر سرحتنيتات نيرو سرحتنيتات سلا زي كنا دما اب محبر سرحتنيتات مساتف اي نبرنان محبر تمهارو زبهالون اي نبرن تايدا كمزي ناي كوميونيتي عينتي نيرو ابو زنبرنا ارتراويان ابت بقصالي بزعبا كونتات ارترا زكاير زنبره اخيباتاتن سيميناراتن نساتف نيرنا نخمز عين السرح زدفافوني ولديهم
ብፍላይ ድማ ኣቦይ ባሕረኛ ኮይኑ ሃገራዊ እዩ ነይሩ ብዛዕባ ኤርትራ ኣዝዩ ክቱር ፍቕሪ ነይርዎ ብ1989 ዓሪፉ ስለዚ ንዓይ ዝጸለወኒ ዘተባብዓኒ ንኽስለፉን ዝደፋፋኣኒ ኣቦይ እዩ ሕሰቦ ኣብ ስዑድያ ኣብቲ እዋንቲ ስራሕ ብቐሊሉ ክትረከብ ትኽእል መንነት ናይ ስዑድ እውን ብቐሊሉ ክትረከብ ትኽእል ኣብ ንግዲ ዓለም ንኽትሳተፍ ምቹእ ኩነታት ዝነበረሉ እዚ ኩሉ እናሃለወ ኣነ መንእሰይ ስለ ዝነበርኩ እቲ ዝነበረ ኩነታት እውን ብቐሊሉ ይጸልወኒ ስለ ዝነበረ ናብ ጉዳይ ሃገሬ ኣተኲረ ኣቦይካ ዝያዳ ብስለት ስለ ዝነበሮ ናብቲ ናይ ኮሚኒቲ ኣኼባታት ክመላለስ ምስ ረኣየኒ ጽቡቕ እዩ ከም መንእሰይ መጠን ናብ ምዕዋል ሽጋራ መስተ ወይ ኣብ ካልእ ሽግር ዘእቱ ጉዳያት ኣብ ክንዲ ተመርሕ ናብ ፖለቲካ ምእታውካ ኣዝዩ ጽቡቕ እዩ ሃገርካ ትፈልጥ ህዝብኻ ትፈልጥ እንተኽኢልካ እውን ምስቶም ዝቃለሱ ዘለዉ ትቃለስ እናበለ ይምዕደኒ ነይሩ ንሱ ባሕረኛ ስለ ዝነበረ መብዛሕትኡ እዋን ናብ ባሕሪ እዩ ዝውዕል ገዛ ኣብ ዝመጸሉ እዋን ገና ገዛ ከይኣተወ ናብቲ ኣኼባታት እዩ ዘላግስ ነይሩ ንዓይ እውን ኣብኡ ክመላለስ ምስ ረኣየኒ እዩ ከተባብዓኒ ዝጀመረ ብኸምኡ ድማ ኣብ 1965 ታዕሊም ንምውሳድ ናብ ሶርያ ተበጊሰ ሓደ ካብቲ ክንጠቕሶ ዝግብኣና ኣብቲ እዋንቲ መርገፂ ሶርያ ንጹር እዩ ነይሩ ቀንዲ ደጋፊት ሰውራ ኤርትራ ዝነበረት ሃገር እያ እቲ ካልእ ፖለቲካ ገዲፍና ፖለቲካ ይኮንኩን ዝዛረብ ዘለኹ መርገፂ ናይ ዝተፈላለዩ ፖለቲካዊ ሓይልታት ሶርያ ናይ በዓስድዩ ናይቶም ካልኦት ናይ ፖለቲካ ሓይልታት ጠመቶኦም ብዛዕባ ኤርትራ ብዛዕባ ዓረባውነትን ዘይዓረባውነትን ኤርትራ ሕጂ ግዜኡ ኮይኑ ኣይስማዓንን ብኣጋጣሚ ኢና ንልዕሎ ዘለና ሶርያ ግና ኤርትራ ከም ሃገር ከም ሓንቲ ምልእቲ ኤርትራ ክትከውን ተኣምን ነይራ ዳርጋ ካብ 1963 ክሳብ 65 ኣትሒዛ ሰውራ ኤርትራ ንመጀመርታ ግዜ ወተሃደራዊ ኣጽዋር ዝረኸበውን ካብ ሶርያ እዩ ነይሩ ይዝከረኒ ኣጋጣሚ ኮይኑ ኣብ ሱዳን ኣብ 1964 ዝነበረ ስርዓት ወላ እውን ስርዓት ማህዲ ዲሞክራሲያዊ ይበሃል እምበር ናትና ኣጽዋር ጽዓነት ናይ ሶርያ ነፋሪት ኣብ ኤርፖርት ናይ ካርቱም ተታሒዛ ናትና ንብረት ምዃኑ ድማ ናብ ኩሉ ተቃሊሑ እዚ ንስርዓት ሃይለ ስላሴ ዘሰንበደ እዩ ነይሩ ስለዚ ካብቲ እዋንቲ ክሳብ ግዜ ናጽነት እቲ ካልእ ናይ ፖለቲካ ነገራት ገዲፍና ካብ ስሳታት ክሳብ ናጽነት ኤርትራ መርገፂ ሶርያ እዚ እዩ ካብዚ ብምብጋስካ ወተሃደራዊ ታዕሊም ንኤርትራውያን ኣፍቂዳ ነይራ ንሕና ኣብታ ካልኣይቲ ኮርስ ኢና ነርና ኣብታ ቀዳመይቲ በዓል ሮመዳን መሐመድ ኑር መሐመድ ዓሊ ዒማሮ ኣቡ ጥያራን ካልኦትን ነይሮም እዚኣቶም ወዲኦም ምስ ተመልሱ ኢና ንሕና ኣብታ ካልኣይቲ ኮርስ ኣቲና እቲ ታዕሊም ካብ 1965 ክሳብ መወዳእታ 1966 እዩ ነይሩ ስለዚ መርገፂ ሶርያ ኣብቲ ግዜቲ ካብ ከምዚ ዓይነት ደገፍ ዝነቐለ እዩ ብዘይ ኣፈላላይ ዳርጋ ኩለን ሃገራት ዕራብ ደገፍትና እየን ነይረን ነዚ ኣብ ካልእ ኣጋጣሚ ብስፍሕ ዝበለ ክንዛረበሉ ክሓይሽ እዩ ንኣብነት ሊብያ ኣብ ስሳታት ንጉሳዊ ስርዓት እዩ ነይሩ ወላ እኳ ከምቲ ዝድለ ኣይምበር ብሞራል ንምንቅስቃስ ሓርነት ኤርትራ ይድግፍ ነይሩ ንተጋድሎ ሓርነት ኤርትራ ይድግፉ ነይሮም የመን እውን ካብቲ እዋንቲ ምስ ኤርትራውያን ምድንጋጽ ተርኢ ነይራ ብሓፈሻ እቲ ፖለቲካ ንጎኒ ገዲፍና ኣዕራብ ደገፍቲ ሰውራ ኤርትራን ቃልሲ ህዝቢ ኤርትራን እዮም ነይሮም ብወግዒ ዝድግፉ ካብ ዝነበሩ ሃገራት ሶርያ ክንጠቅስ ንኽእል ኣዕራብ ሃገራት ሕቡራት ኢማራት ባሕሬን ስዑድያ እውን ብኣብነት ክጥቀሳ ዝኽእላ እየን ወላ ብቑሉዕ ኣይምበር ኣኼባታት ምውዳብ ንኤርትራውያን ምስልጣን ገንዘባውን ሞራላውን ሓገዛት ምብርካትን ደገፍ መሃብን ነይሩ ገለ ሰልፍታት ሊባኖስን ካልኦትን ከምኡውን ፍልስጤማውያን ካብ መጀመርታ ኣርባዕታት ጀሚሮም ደገፍቲ ናጽነት ኤርትራ እዮም ነይሮም ስለዚ ኣብ ሃገራት ኣዕራብ ከም ህዝቢ መጠን ብዛዕባ ኤርትራ ደገፍ መሃብ ቅድም ዝነበረ ክንብል ንኽእል ኢና ኣብ ናይ ፖለቲካ ምናልባት ፍልያት ክህሉ ይኽእል ይኸውን ናትናን እናታቶምን ኣጠማምታ ኣብ ዝተፈላለዩ ጉዳያት ብዛዕባ ሓድነት ኣዕራብ ብዛዕባ ፖለቲካዊ ኩነታት ኣዕራብ ብዛዕባ ኣብ ሃገራት ኣዕራብ ክግበር እንብሎ ለውጥታትን ካልእን ገለገለ ፍልያት ነይሩ ይኸውን ብሓፈሻ ክርአ እንከሎ ግን ኣዕራብ ደገፍቲ ኤርትራውያን ነይሮም ኢልና ክንዛረብ ንኽእል ኢና ግብፂ እውን ከይረሳዕና ካብ ስሳታት ጀሚራ ደጋፊትና እያ ነይራ ኣቶ ወልደ ማርያም ኣብ ካይሮ ኮይኑ ፈነወ ሬድዮ ከፊት ነይሩ ካብ 1958 ኣትሒዙ ብዝተፈላለዩ ክፋላት ናይ ግብፂ ሩኢ ምድግጋፍ ነይሩ
مسودان ون كمو كم بعل سلف أمة سلاماو جنبار كومينيست بارتي اتحادن كالوتن كابشان تشعتي مسان حمشتانات حزام بوقعي مسجود داي حزب إرترا زدنا قصو سنابريان قعزو كاف سوريا ناميدا كمين يروز بالحتى قريب نلور أبتوانتي بس أيلا منكم لسن كله تقعزو أزيو نويحي نيرو كاف سوريا تعليم مسودانا بباسبورت ناي سوريا شعو ناي إرتراي نبرن ناي إثيوبيا خاخن وسد أين خيلن أين دلنون نيرنا كاب دمسقو ناب جدة تمليسنا أب جدة ورحز خونس إنحنا كاب جدة دما بنفاس بزدفاء جلابو نابور سودان أتينا كاب جدة نابور سودان أبوشت عسرة وي 24 ساعات يبصحيو إذا جن أتي أزيب زبها النفاس مسدفاء كترايو انت نوحون أبوشت 10 ساعات نفاس انت زي لون أنصار قعز خان تخوينو خا صومن وي زيادة ختصنح تخيل أو كم زخونتات كاب ودب جدة تبقيسنا ناب ودب بورت سودان بقطفة آياتنان كابور سودان قال شو منطقة كيلومتر رحقنا أب حد وشمت مسالينا آتنا اتا جالبا أبو أبصحتنا تمليسا أبور سودان زنورو أبلات تقادلو حرنتي إرترا 3 تاكسي أمسيوم كدانا يتكبا بكدينوم بوليس مزحتنا حرستتنا كنعصلنا مسينا كنبل قلنا دما شو كنحفز كنسرحنا مسينا كنبل تنقيرنا دحرزي ببابور نابكسلا خيدنا قال كلت معلت زخون وسيدلنا كسلام ساعتنا أبتوانتي لعلواي مرحنة ثورة ومرحنة زبهال زنبرة تركيونا ببوتنا أفليت أمنا أنا أربعة خفلي سمهارن قدم تمديبه أبتوانتي أوراجا سمهار زبهال زنبرة مالتيو اتا كفلي أبياتن قصاص نيرا نتفتاتا دما كاب ماي حبار أتحيزو كساب دهالاك وغيره مريت من سعين يرو سالسي تخفل دما أكلو جزاين سراين تباهيلو أب صوع زنبرة ناي حجي زبادو أمون قرب عيتن سالسيتن متحجاس سلزنبرة أبن حتى إحنا نوني قرار سلزنبرة كاب كسلا بإجري نابدن بلاس بسالسي تكفل بيله نابوتاي كيده أبدن بلاسون حانت حيلين ناي ربعي تكفل نيرا حيلنا ناي كرار أما يلام سنيحتني ناي مجمرتا هيوت قدر المو كم يرخبكاو ثورة خي كم يسأنيحكا اتبل حتى قبلسن كله بس الامين ثورة اب حماق كنتات تسأنيحني نحنا اب حماق كنتاتنا ناب ثورة مسينا درو اب كفلتات تقماميعو نشقرات تقاليعو يسأنيحنا امون قوتن زنبرا 4 كفلتات دحرون حاموشيت توسيخاتن سنيتن وهدتن اي نبران حماق ابقاق ساينيرو انا حنكاس ابقاق سايزولو إذا حنكاس أبقى قصازي تخمت تقاض لحرنة إرترايو تاريخنا سلزخونه نحنا ونكابو ننصلا يكونان نصور مدد نصور بوليتيكا ورأي نصور سرح حليوه أبكن السرح كمز مقاقل كمز وناجل غير ويو أنا أبنت كأتون كله قبيلة خانتايو تباهيله أورني كابز ملا ألو تحتيته قبيلة انتاي مخانو أقدمو أفلت أين برنن قبيلة يبليني لا يملي سلام منالبات دخون مبقول عدي مالتهم كوينو إلى باصع وي حنتم له دخبلهم إلى حسب نيره نايب حكي زبلكا قبيلة زبهال افلت أين بركون ولا أسلامي كستانيون أي فلتني نيره كبسا قلاون أين فلتنا نيرنا وتم كهلا أتقني فلتيهم حجي نتسب كميجر كاتم غاقلو ودبلين انت خوينو ناب كالاي تخفلي كمز خيدي زكبر نيرو كاب كحي بحري دنكل انت خوينو ناب ربع عيتي صاحو انت خوينو ناب سالسيتي بن عمير انت خوينو قداميتي كستانا انت خوينو دما ناب حمشيتي بزحات مسانا زمصو خا بسنك زي قعزيا تحزا تقادلو حرنة إرترا تسنابيدهم تمليسهم يوم ببحد خيدهم ممقال مسبازحي اتسرحن زمصم علامان قديفهم تمليسهم سلازي اتأبقاقسا نايب حقي حماغي نيرو أبتا أنا زنبركوا دك عساورتا نيرهم دك صاحو نيرهم دك تقرينيا نيرهم نحنا خابك إحي بحرز مساناون نيرنا ازي قربي حيش قن بمرحة زنبر فلليات نيرو أبسقا مبعنا أبنت أسلامي كستانا يبهال نيرو نناتنا إنا نحرد نيرنا اتم زبزحو أسلام كخون كله اتم وحدات كريستيان نيرهم نزم حواتنا كريستيان كيسمعهم تبهايلو حانتي تيل وي كلت أطال كوهابهم كله نتيهم كأكم يوهابهم سلازي أبدستي تباس أبكدان تباس أبناش نقرات تباس اتمنى عاق يمسء
ምንዓቕ ምስ መጽኻ እቲ ዕላማ ይርስዕ ንሕና ዝተበገስናሉ ንሓንቲ ኤርትራ ንሓደ ህዝቢ ንሓንቲ ሃገር ኣብ ክንዲ ዝኸውን እቲ ኣተሓሳስባ ከም ፖለቲካ ሕጂ ክዝክሮን ከለኹ ከም ተቃለስቲ ከም ተጋደልቲ ገይሮም ይዛረብሉ ነይሮም ኣብ ባይታ ዝነበረ ግን ሕማቕ ምፍልላይ ኣብ ናተይ ናትካ እዚ ኣስላማይ እዚ ቆለታይ እዚ ከምዚኡ እዚ ከምቲኡ ኢልካ ኣዝዩ ዘስካሕክሕን ዘሕዝንን ኩነታት እዩ ነይሩ ክትዛረበሉን ዘጽላእካ እዩ ነቲ ዝነበረ ኣፈላላይ ንምልዋጥ ዝተገብረ ጻዕሪ ከመይ ነይሩ ንዝብል ሕቶ ድማ ምሳና ዝነበሩ ገሊኦም ካብ ፖሊስ ኤርትራ ናብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ዝኣተው ገሊኦም ኣብ ፌደሬሽን ሰርሑ ዝነበሩ ገሊኦም ደቂ መሻይኽ ክጥቀስ ይከኣል ገሊኦም ከዓ መንቋሕቋሕታ ናይ ትምህርቲ ዝነበሮም ስዑድያ ዝረኣዩ ሱዳን ዝረኣዩ ነይሮም እቲ ለውጢ ንገዛ ርእሱ ክልተ እዩ ንድሕሪት ዝጎተተ ኣተሓሳስባን ለውጢ ከም ዝቃለስኒ ነይሩ ትፍልሊ ነቲ ካልእ ሰብ ግምት ዘይምሃብ ናትካ ጥራይ ምኽባር ዓይነት ኣተሓሳስባ እውን ነይሩ በቲ ካልእ ድማ ዋላ እውን እቲ ዝድለ መልክዕ ኣይሓዝ እምበር ናይ ተቃለስቲ ቁኑዕ ኣረኣያ ነይሩ እዩ ኣብ መንጎ ክልቲኦም ከዓ ግጭት ነይሩ ናይዚ ግጭት እዚ መወዳእታ ድማ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ መፍሕፋሕ ተፈጢሩ ህዝባዊ ግንባር ከዓ ክፍለኽ ኢሉ ኣብ መንጎ ዓቀባውን ገስጋስን ዝነበረ ፍሕፍሕ እዩ እዚ ኣብቲ ዝመፀናሉ ግዜ ካብ 1966 ክሳብ 1969 ዝነበረ ኩነታት እዩ ብዛዕባ ምፍጣር ህዝባዊ ግንባር እውን ገለ ክትብለና ንዝብል ሕቶ ድማ ህዝባዊ ግንባር ሓደ ናይ ለውጢ ምንቅስቃስ እዩ ናይ ብሓቂ ብ1969 ንሕና ካብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ክንፍለን ከለና ዘስካሕክሕ ደማዊ ኩናት እዩ ነይሩ ናይ ልበይ ክዛረብ እንተኮይነ ዝኸሰርናዮ ዓቕምን ጉልበትን ዝኸሰርናዮ ግዜ ዝያዳቲ ኣንጻር ኢትዮጵያ ዝኸፈልናዮ ዋጋ እዩ ምረት ናይቲ ሕድሕዳዊ ኩናት ኣዝዩ ዘስካሕክሕ ነይሩ ምስ ሓወኻ ኣንጻር ሓወኻ ክትቃለስ ከለኻ ንሓወኻ ክትቀትል ከለኻ እሞ ኣብ ፖለቲካ ኣብ ንሕድሕድካ ሓደ ስድራ ሓደ ህዝቢ ኣብ ሓደ ወለዶ ክቀታተል ምርኣይ ካብ ዝበርር የለን ኣነ ብዙሕ ኩናት ርአየ ምስ ኮማንድስ ምስ ነጭ ለባሽ ምስ ዝተፈላለዩ ርኢና ኢና ድሕሪ እውን ኣብ ዓይለት ጎምሆት ኣብ 67 ኣብ ማይ ሓባር ኣብ 67 ኣብ ሽዕብ ዝነበረ ኩናታት ተሳቲፍናዮ እቲ ምረት ኩናት ምስ ኢትዮጵያ ንገብሮ ዝነበርና ሓዲካ ኣብ ሰብዓታት ኣብ ሽዕብ ኣብ ደንከል ዙላን ፈሮን ኣብ ወንገቦ ቀጽል ኣብ ሳሕል ኣብ ገረግር ኣስመራ እተገብረ ኣብ ከባቢ ዓቴከብ ኣብ ከባቢ ዒላ ጻዕዳ ኣብ ንምሕድካ ዝተገብረ ኣብ ከበሳ ኣብ ሕምብርቲ ኳዝየን ዓዝየን ኣብ ዓድጅን ገረሚ ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ደማዊ ዝኾነ ኩናት እዩ ዝካየድ ነይሩ ኣብ ንምሕድካ ድማ እዩ ኣብ ዘይድሊ ኩናት መንእሰይ ሃሊቑ እዩ ብዘይካዚ በዞም መራሕቲ ዝግበር ዝነበረ ናይ መንእሰያት ምቕንጻል መሊኡ እዩ ኣብኡ መፂካ ብዙሕ ዝሕምም ስለ ዝኾነ ምዝራብ እውን ብዙሕ ኣይትመርፆን ኢኻ ኣብ ቃልሲ ህዝቢ ኤርትራ እቲ ዝፀንከረን ዝመረረን ትብሎ ካብ ተመክሮኻ እንታይ እዩ እስኣል ኣሚን እዚ ዝጠቐስክዎ እኮ እዩ ካብ ዝፅንክርን ዝመረርን ኣሎ ኣይብልኒ ናብ ዝፀብቐ መድረኽ እንተዘይኮይኑ ይደገም ኣይብልኒ ከም ታሪክ ንዛረበሉና እምበር ተሓሊፉ እዩ ተሰጊሩ እዩ ዕድመን ጥዕናን ይሃበና ብፍላይ መንእሰያት ነዚ ታሪክ እዚ ከተዘንትው እቲ ዕድል ናባኹም እዩ እምበር ኣብ በጋግሳና ኣብ መጻጻእና ኣብ መሰራርታና ኣቃውማና ከምዚ ክገልጾ ፀናሕኩ እዩ ኣብቲ ዋንቲ ደቂ 25 ኢና ነርና እቲ ዝዓበየ ካባና ወዲ 25 ዓመት እዩ ነይሩ ኣነ ንገዛእ ርእሰይ ካብ ደንበላስ ናብ ከሰላ ብእግሪ 2 ግዜ ኸይደ ኣለኹ ካብ ቃሩራ ክሳብ ገደም 2 ግዜ ኸይደ ኣለኹ ካብ ገደም ክሳብ ዳንካልያ ብእግሪ 2 ግዜ ኸይደ ኣለኹ ንዝኽሪ ዝኣክል እዩ እቲ ዝፀንከረ ወይ ዝመረረ ግን እዚ ይኮነን ነይሩ ድኻም ፀገም ግጥም ምፅላኢ ኤርትራውያን ምጥርናፍ ኣይኮነን ነይሩ እቲ ኣነ ዝፀንከረ ዝብሎ እቲ ኩናት ሓድሕድ እዩ ኩናት ሓድሕድ እንተዘይነብር ናጽነት ኤርትራ ከመይ ምተቐለጠፈ ነይሩ ትብል ኩናት ሓድሕድ እንተዘይነብር ኣብ ሰብዓታት ናጽነት ኤርትራ መመፀ ነይሩ ኢለ ኣምን ኣነ እንተ ደንጎየ ኣብ 75 76 77 ሲ ብርግጽ ናጽነት ኤርትራ መመፀ እዚ ናይ ሕድሕድ ኩናት እንተዘየጋጥም በቲ ካልእ ከዓ ክሕለፍ ዝነበሮ መስርሕ ብምዃኑ ኣለቢምና ባህላ እየ እቲ ሽግር ተደጒሉ እንተዝነብር እንተዘይትኮስ ኣብ 75 ወይ 77 ናጽነት እንተዝእወጅ ናጻ ኣንበይ ምኾናን እዘን ክልተ ዝተፈላለያ ውድባት እንተዝነብራ ኣብ ደረጃን መድረኽን ክንበጽሕ ኣይምኽኣልናን ዝብል ኣጠማምታ እዩ ዘለኒ ስለዚ ብመሪር መድረኽ ኢና ሓሊፍና ክብል ይኽእል ኣብ ቃልሲ ሰውራ ኤርትራ ሓደ ዘገርም ነገር ኣሎ ብዘይካ እዚ ክትገልጾ ፀናሕካ
ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ምስቲ ብቁፅሪ ዘይዳረጎን ናይ ሓያላን ሃገራት ደገፍ ዝነበሮን ስርዓት ደርጊ ገጢሙ እውን ተዓዊቱ እዩ ምስጢር ናይ ዝዓወት እዚ እንታይ ትብል ፍትሓውነት ናይቲ ጉዳይ እዩ ጉዳይ ኤርትራ ፍትሓዊ ጉዳይ ስለ ዝነበረ ንሳያ ተሓይሊ እታ ቀዳመይትን መሰረታዊትን ፍትሓውነት እያ ንኣብነት ብዛዕባኣ ክዛረብ እንተኮይነ ኣነ ካብ ስዑድያ ክመፅእ እንታይ ዘገድድ ነይሩኒ ስለምንታይ ይስለፍ እዚ ጉዳይ እዚ እንተዘይህሉ ነይሩ ፍትሓዊ ምዃኑ እንተዘይኣምን ነይረ ኣቦይን ኣደይን ኣብኡ ነይሮም ኮታ ኩሎም ስድራይ ኣብኡ ነይሮም ስለምንታይ መፅእ ስድራ ቤተይ ኣብኡ እዮም ዘለዉ ኣቦይ ብ1989 ኣብ ስዑድያ እዩ ዓሪፉ ኣደይ እውን ቅድሚ 2 ዓመት ኣብኡ እያ ዓሪፋ ኣብዚ ኣባፅዕ ኣዝማደይ ጥራይ እዮም ዘለዉ ስለዚ እንታይ ኣምፃኒ ክብል እንከለኹ እቲ ፍትሓውነት ናይቲ ጉዳይ እዩ እቲ ካልእ ከዓ ልክዕ ከምኡ ከመይ ገይሩ ሓደ ንእሽቶ ሓይሊ ናይ ህዝባዊ ግንባር ምስ ሓደ ዓብይ ሓይሊ ገጢሙ ተዓዊቱ ጉዳይና ፍትሓዊ ስለ ዝኾነ ኢና ክንዕወት ክኢልና ግፃይነት ምስጢር ምሕላው ዲሲፕሊን ምኽባር ብፍላይ ከዓ መንእሰይ ክቃለስን ከቃልስን ኣብ ክንዲ ንዓይ ንብፃየይ ንረብሓይ ዘይኮነ ንረብሓ ብፆተይን ሃገርን ምርሓቅ ካብ ንዕቀት ምርሓቅ ካብ ቀጠፍጠፍ ምርሓቅ ካብ ብልሽውና እዚ ኩሉ ተጠቃሊሉ ምስ ፍትሓውነት ናይቲ ጉዳይ ተደማሚሩ ክዕውተና ክኢሉ ሰውራ ኤርትራ ብምትእታው ናይ ሕብረት ሶቪየት ብወተሃደራዊ ዓይኒ ናይ ሚዛን ምግልባጥ ምስ መፀ ስትራቴጂያዊ ምዝላቕ ክገብር ወሲኑ እቲ ሓሳብ ብኸመይ ተበጊሱ ካብ ከባቢ ኣስመራ ኣንሳሒብካ ናብ ሳሕል ብምኻድ ኣብኡ ተረባሪብካ ክትምለስ ምሕሳብ ናይ ብሓቂ ትብዓት ይሓትት ከምዚ ዓይነት ውሳነ ምውሳድ እቲ መንእሰያዊ ስምዒት ዓብ ተራ ነይርዎ ዶ ትብል ዝፀየል ኣሚን ብርግፅ ዓብ ተራ ነይርዎ ክብል ይኽእል እየ እቲ ውሳነ ኣብቲ እዋንቲ መሪር እዩ ከምኡ ክትውስን ቀሊል ነገር ኣይኮነን ኣበይ ዓሪድና ነርና ካብ ሰይድሺ ዓዲ ሓወሻ እምባደርሆ ኣነ ንኣብነት ኣብ እምባደርሆ ነይረ ኣብ ወክድባ ኣብ ዓዝየን ኳዝየን ኢና ዓሪድና ነርና ካብዚ ንድሕሪት እሞ ከዓ ንሳሕል ከተንስሐብ ነቲ ውሳነ ምውሳድ እቲ መሪሕነት ናይ ህዝባዊ ሓይልታት ክሳብ ክንደይ ሓያልን በሊሕን ከም ዝኾነ እዩ ዘርእየካ ዝኾነ ውሳነ ከምኡ ክውሰድ ኣይከኣልኒ እዩ ሰጋእ መጋእ ዘይብሉ ፍርህ ዘይብሉ ኣይዋፃናን እዩ ዘይብሉ ሓይልና ክንዕቅም እንተኮይንና ኣንጻር እዚ ብኣማይት ኣሽሓት ዝመፅእ ዝነበረ ሰራዊት ብዝተፈላለየ ኣፅዋር ዝተደገፈ ብዝተፈላለየ ፖለቲካውን ንዋታውን ደገፍ ናይ ሕብረት ሶቪየትን ካልኦት ዝዓጠቐ ሰራዊት ንዑ እሞ ንስኻ ወላ ሓንቲ ዘይብልካ ክትብድህ ቀሊል ነገር ኣይኮነን ስለዚ እቲ ንዓና ዘገድሰና ዝነበረ ካብ መሪሕነት ኣብቲ እዋንቲ ሓይልናትና ከመይ ገርና ንዕቅቦ ዝብል እዩ ነይሩ ንዓና ብዝተረስዐ ሰውራ እዮም ዝገልፁና ነይሮም ንሕና ግን ኣይተረስዕናን ስለዚ ከምዚ ዓይነት ውሳነ ምውሳድ ንብልሒ ናይቲ መሪሕነት መንእሰያዊ ኣጠማምታን ሞራልን ናይቲ መሪሕነት እዩ ነቲ ውሳነ ክውሰድ ዘገደደ ነቲ ናፅነት ዘምፅእ ቃልሲ ትመርሕዎ ዝነበርኩም ኣብ ዕስራታት ዕድመ ዝነበርኩም መንእሰያት ኢኹም ምስቲ ናትኩም ብምንፃር ነዚ ናይ ሕጂ መንእሰይ ከመይ ትርእዮ እቲ ናይ ቀደም መንእሰይ እቲ ቀንዲ ተልእኽኡ ሃገራዊ ናፅነት ንምምፃእ ወይ ንምጭባጥ እዩ ነይሩ ናይዚ ናይ ሕጂ ወለዶ መንእሰይ ድማ ነቲ ዝመፀ ናፅነት ንምዕቃብን ንምድልዳልን ማሕበራዊ ፍትሒ መንጋስን እዩ ነዚ እውን ብግቡእ ክርድኦን ክግዘቦን ይግባእ እንተሰሪሑ እንተነፊዑ እንተተማሂሩ ሃገራዊ ሓድነትን ተሓልዩ ዲሲፕሊን እንተማዕቢሉ ተልእኽኡ ብግቡእ ክፍፅም ይኽእል እዩ
على تغليس لا طلع محلا نير ملأ حموت مريت عنقفلا حلف عقلي كميديا نيرا وقلعن من دار مسكرا أب على ترى مسبول لذا عيني نخريئه لو مصباح يبلكم على آتي انت تايقكم بقول لي ترغب أمني تزيد خم كنحشك بغر ولا دي سلز نبرقي زرنزح نبيعي نعدي تمرسكم نسن هاجر تبجيو كبر مات ميتو تسويقو أنا خا كم ولادي تحزيني كم حربني أكيني أوه نمجيكات أي جزء نمفات زولدت ما أنت قدت أكيني سمجانا كيدو خلي إذ مخرادة وقرص حديث هلا زحادري أبي تغلقلونا أبي ذي وعلي نزح الله ويون بات عري نبلح ملاس هلا سقري عقف ما كنت قتري لمي أنت قد حابني فتوعي استبدلنا ميركا سمعي استبدلنا ميركا سمعي وسن حدير جناخ اللو عشل طعم أي رأين نطعم كقلك بزيكات موابرخاه هرت قدل بزيكات طامق ذنكليانة على قلقل بزيكات دور سمينة وبحري عبل من ديرو أجوخات زبلو تنكر كم سجر زنقر انتاي تعنجلو بزي ذات انعتو انترفو دليت نق زي بالأمنتو بزيكات ولو زي عرب دنياتو عبي حلمي سمعت حرمتو وليت كتكاب وليت اكيك تولدان اكي كي نبرو بجاد سرع قدمئو كي ترفو ردات زحلو دحريئو معراب صحي كلو مرير بزوريئو إدو كي هابه فانتشي وسيف ديبانا ونقبو مستقران سحل نقلينا لنا نخبلا قيدا مسطلة ليكونا زلا سمر قلصم صبات دريرا هنات كفتقني خل على أطري أرجم برقراس مرا لمين أدقى تحابيني وكاتوحي استبدلنا ميركا سميني استبدلنا ميركا سميني كسبت مجرش تهانت طبطاب من عيدمي لمنفس كاردي كتاقمي القدو أصر كالمني كغالبي قلا أبزبان فرسكا أبلات كذبي زخونة من قصدي بزخونة طابقا أبزخونة ميدا بزخونة قنطا يمتسابوا مكلو ينكتب كله كنا تقول بالله يتكلف تتحو أنا اللي نعرف تاريخ الواقع نقل كادا جبنا بعن تبع عديلكا كلا إصابو وسن حديركا وسن حشو زين فاس كان فاس من نفسو زي حيلخا حيل من تحسو زي متكلكا متكل من نهديسو تامتكل كالم دمو ميتا شو يتعدي ودامن كيدنتا عيني بخفتا بركي بتعيتا كيدك اسدو كيكونو قحتا لبي بقر حنتا سني من خستا مريت كتحين عبديرتا لمين أدقى تحابيني